السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کرم دے ولاگ شروع خوبصورت موسم نال۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ماحول، اڄ دا ساݙا ولاگ اچھا لڳسی۔ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ اڄ تہاکوں ݙکھاوݨ والے اپݨے گاؤں دا ماحول۔ پر تساں اے سوچیندے پئے ہو ساݙا کل ولاگ اس واسطے نئیں آیا، کوئی نواں ماحول ہووے، ویور ساݙے بور نہ تھیون۔ جلدے پئے جیویں ہوسی ماحول تہاݙے ویوراں نال شیئر کریسوں۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال جڑے رہوݨے۔ اڄ بڑی خاص ویڈیو اے ݙیہدے پئے ہو، مائیک دے وچ آواز آندا پیا، ہوا سارا کھلی کھڑی ہے، ٹھڈا موسم بݨیا کھڑا ہے۔ اساں کہیں ٹھڈے موسم نال ولاگ بݨا گھنوں، ویوراں نال شیئر کر گھنوں۔ ماحول ݙکھاوݨ والے تے 1، 2، 3، گو۔ اے ویور پچھوں دا ماحول چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویور ساݙے گاؤں دا ماحول چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھڈا ماحول بݨیا کھڑا، اساں کہ ولاگ بݨا کے۔ ویور تساں ݙیکھ گھدا ہوسی پچھوں دا ماحول ݙیکھو ولا وی۔ تے اساں گھر دے نال مطلب ودھیا سے تے اساں کہ دوستاں نال کل ولاگ شیئر نہ کیتے سے۔ نواں نواں چینل ہے، اساں کہ دوستاں نال ماحول ݙکھا گھنوں۔ تے جیویں اڄ کل تاں مصروفیات ہے، تہاکوں پتہ ہوسی کہ آندے ویندے تے ہیسے کاں، 24 گھنٹے دکان تے ہوندے تے، تے اس واسطے میچ میچ ہی کائنی ہوندا، مطلب نیٹ میٹ ہوندے، کوئی ٻال گھوڑی ہوندی کہ نہیں تاں بندہ ٹرے پھرے۔ تے اس واسطے ویوراں نال میں کہ شیئر کر چھوڑوں مصروفیات ہے۔ انشاءاللہ ویسوں کوئی وزٹ مزٹ تے تہاکوں ماحول ݙکھیسوں۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہیا کرو، بڑے خاص ویڈیو ہوندین۔ انشاءاللہ تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳے، اچھا لڳی تاں چینل کوں سبسکرائب، لائک تے شیئر دوستاں نال شیئر کیتا کرو، ساکوں سپورٹ۔